اصلا این غزل مشهور خواجه کمال خوجندی است که از جانب سرایندگان تاجیک و فارس زبان بارها و بارها سراییده شده است و در آینده هم سراییده خواهد شد. هر آوازخوان اثنای سرودن این غزل شهدی آوازی در آن ضم کرده به طور خاص خود آن را سراییده است، ولی این غزل در اجرایش زیبا نور و دامنه شنوندگان را فراختر کرد و به این سراینده که در اوج کمالات کسبی بود شهرت بی اندازه آورد. برای مخلصان زیبای نور دشوار است گفتند که غزل خواجه کمال زیبا را تا به اوج شهرت رسانید یا زیبا به این غزل تراوت نو بخشید. به عقیده اکثریت زیبا غزل کمال را واقعا هم زیبا سراییده است. چند مدت زیاد بود نمیدیدیم شما رو و بالاخره اکنون میبینیم. خوش آمدید. در کجا بوده تا این مدت؟ سلامت باشید که به برنامه خود دعوت کردید. زنده باشید. همیشه ما شما رو انتظار هستیم. تشکر. من در وطن بودم، با یاد وطن بودم، هرچند که از وطنم دور باشم همیشه در یاد وطن بودم. سالهای طولانی بود که نبودم البته که، اما با یک مهر و محبت زیادی وطن باز به وطن آمدیم و در اینجا هستیم. زیبای نور رو چی وادار کرد که یک ساعت نه طولانی دور باشد از ما، از مخلصانش؟ این با مرور زمان البته که هر یک انسان البته جای خود عوض میکند و باز گفتم که دورم نبودیم و در دل بود. همیشه در دلتان وطن بود. بله، محبت وطن بود و هست. حتما در مورد هجرت حرف میزنیم و در مورد این سرود خیلی ترانه‌های دلنشین است و بگوید که این سرود چگونه تولید شده؟ این سرود در وقتایی که ما در انسمبل دریا که کار میکردیم بعضا با جشن و مراسم دعوت که میشدیم، این سرود اساساً استاد محمد سعید حصاری این از اون کس بودن. از تو یک ساعت جدایی خوش نمی آید مرا، خوش نمی آید مرا، با دیگر کس آشنایی خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. اونو که در جشنو که خوندن ما یک وا خوردیم در اون جشن، بعد گفتن که همین سرود میزیبد که به شما، با صدای شما موافق هست. بله، همین سروده بعد به من همچون هدیه تحفه کردن و گفتن که میتوانید همین شما خونید. پس اون بعد من این سرود را خواندم. این سرود خیلی شهرت بیار شد، معرف کننده شد. بله. اون زمان فکر میکنم موضوع های تجارت میانی مثلا یا آهنگساز یا آوازخوان نبود و برای تقدیم این ترانه مبلغ معین نیز درخواست نکرده. نه مبلغ نبود، همچو تحفه، همچو سراینده، بله، همچو با ما گرفتن و تحفه کردن، گفتن میتوانید این سرود شما باز هم زیباتر کرده خوانید. مؤلفی رو پورا به شما بخشیدن، یعنی بله. که شما میتوانید در دل خامکان این رو بسترید. بله. واقعا بیشتر نفران این سرود رو محض از جانب شما شنیدن. بله، از و بعدا از جانب شادروان محمد سعید شنیدن. بله، اول این و یا در جشن ها که میخوندم این سرود رو ثبت تلویزیونی نداشتم. ثبت تلویزیونی نداشتم. پس من خوندم و بعد اونا با خوندن با مشروط‌تر شدن. پس از من با اینا دیگه حافظه ها میخونن، حافظه ها میخونن. فکر کردم که این سرود خیلی محبوبشون هست. از تو یک ساعت جدایی خوش نمی آید مرا. انا همین سرود مشهوری استاد زنده یاد اکای محمد سعیده وقتی که بازخوانی کردن، اصلا وقتی که دویم بار یا که سیم بار هنرمند آوازخوان یک ترانه را بازخوانی میکند، این بسیار کاری مشکل است و حتی ناممکن است. یعنی به طور اوریجینال فکر میکنم یکون وقت شاید که تولید نشود، بسیار مشکل است همون ترانه را که بازخوانی میکنی مشهور شود. ولی همین ترانه رو اگر چنده که به طور مکمل زیباجو نخوندن، یعنی که این ترانه مردانه است، ولی همین ترانه رو چنان به لحن زنانه، با یک آواز صدای زیبای قوی تاجیکانه، با همون لهجه های زیبای تاجیکانه همچنان همین ترانه رو زیباجان خوندند که این ترانه دویم بار مشهور شد.
این مشهور بود ولی دوم بار مشهور شد. یعنی که دوباره همین ترانه محبوبیت آورد برای همین شاید هم مؤلف هم زیبا جان. این ترانه اگر چند که اوج‌های کلان داشت، ان همون اوج‌های کلان دارد، زیبا جان استفاده نبرده است. ولی باز میگم که از همون هنر بلندی استعدادی سرایندگیشون توانستند که همین سرود رو بازخوانی کنند و دوباره مشهور شود، هم خودشون هم همون سرود. با این ترانه حتی ما محفل‌ها میریم خواهش میکنند که همین ترانه زیبا نور رو خوانید. ما بگیم بچه‌ش محمد اکر در بزم و معرکه میخونیم. او درباره من خیمدی نظرف از انسامبل صدا برای آوازخوانی من کمک موسیقی میکنه. البته که با این کس من نیستم. بله، مرحبا. از تو یک ساعت جدایی خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. با دیگر کس آشنایی خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. از تو یک ساعت گفته که چند سال موج داشتید؟ توقع کرده برای که از تو یک ساعت جدایی خوش نمی آید مرا، با دیگر کس آشنایی خوش نمی آید مرا. گویم را زنده رو سلطانی وقتی خش باش، بعد سلطانی گدایی خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. با دیگر کس آشنایی خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. گفتمش درا بیار از عکس رویت را نما، گفتمش درا بیار از عکس رویت را نما. گفت هر دم خود نماییش خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. گفت هر دم خود نماییش خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. من درباره از تو یک ساعت جدایی خوش نمی آید مرا که وقتی که بار اول من از لحن آواز زبان را شنیدم بسیار بسیار به من خوش آمد. مکتب خاصه خودشان را در اینجا اجرا کرده بودند. این سرود در دل تمام شنوندگان تاجیکستان جا گرفته بود. گوییم رفت زنده رو سلطانی وقتی خش باش، گوییم رفت زنده رو سلطانی وقتی خش باش. بعد سلطانی گدایی خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. بعد سلطانی گدایی خوش نمی آید مرا، خوش نمی آید مرا، خوش نمی آید مرا، خوش نمی آید مرا. بهترین صداتون خسته نشود. سلامت باشید. و این ترانه رو از جانب دیگر آوازخوان‌های جوان زیاد شنیدیم. شما نیز فکر میکنم طریق شبکه‌های اجتماعی آنها را تماشا کردید. کدام از آنها برای شما بیشتر پسند آمد؟ راستی یگانتش. چرا؟ نمیدونم، به همون سبتی که این ناله دارد، این سرود درد دارد، توانست که به همون درجه بالا برده رسانه، اما با دل من به یگان اونها پسندی من نیامد. آنها موسیقی رو عوض کردن؟ بله، هم موسیقی عوض کردن و هم شعر و بالا پستی دارن.
шеъро низ баъзан тағйирот ворид карданд. Ин тарнаро фикр мекунам боз дуюмбора такмил кардед сароиде. албатта аз нав бо ман сародистани сурудро бо тариқи замоне албатта ки ин ҳамун мазмуну ҳамун чиқати дигар накардам. Суруди аввалине ки шӯҳрати маро боло бурд амин сурудам буд. Хато намекунам. Сабтҳои телевизионӣ зиёд низ доред маҳз бо ҳамин суруд. хеле зиёд дорам сабти телевизионӣ. воқеан таронаи ҷовидона аст. лаҳзае ки мешунавем як эҳсосоти хеле гуворои ҳар як нафарро фарогир мешавад. худамам ҳам хеле шумо низ давраи ҷавонӣ бояд меояд. бале аз ту як соат ҷудоӣ хуш намеояд маро. ин албатта маънеаш бисёр баланд аст. хеле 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 зебои нур аслан худ дар оилаи санъаткор ба дунё омадаасту фаъолият дар ин самтро меросбарии волидони худ медонад. падари ин овозхон дар муассисаи таълимӣ ба шогирдон аз фанни суруду мусиқӣ дарс мегуфт ва ҳамин буд ки нохун ба тору пардаи асбобҳои мусиқӣ задан дар муҳити хонаводагии зебо ҳолати маъмулии ҳаррӯза буд. ҳамин омилҳо ба оҳистагии зеборо дилбохтаи санъати асил кард. шаҳди ғолибиятро зебо ҳанӯз дар хурдсолиаш чашида буд. пас аз хатми муассисаи таълимии олии мусиқӣ зебо ҳамчун овозхони касбӣ ба фаъолият пардохту орзуҳои кӯчаки дар қалб бузург гаштаашро ба оҳистагӣ амалӣ кард. дар шабакаҳои иҷтимоӣ ҷустуҷӯ кардем зиёд дар мавриди тарҷумаи ҳоли шумо, дар мавриди чӣ гуна ба фаъолият оғоз кардани шумо дар ҷое пайдо накардем. шояд барои бинанда низ норавшан бошад ки аз чӣ гуна оила зебои нур рӯи саҳна омад. вақте ман ки дар мактаби миёна таҳсил мекардам падари ман камтар бо суруду мусиқӣ дарсҳои мусиқӣ буд он вақто дарси забон адабиёт ва мусиқӣ падари ман ҳамин санъатро гирифтагӣ ки буд дар мактаби овозхон будан ё муаллими суруд будан? ҳамчун муаллими суруд кор мекардам. пас он ҳар вақте ки ман мактаб мерафтам ӯ мегуфт ки бояд ту санъаткор шавӣ, бояд ки ту санъаткор шавӣ. хеле дӯст медоштам. дар кадом минтақаи кишвар? аз Қурғонтепа. аз вилояти хатлон? хатлон, бале. баъд оҳиста оҳиста ки дар мактаб як ду суруд дар ҷашну бӯстонҳо ман баромад кардам. навҳаи таҳминаро ман хондам. унҷо устод Саидқул Билолов будан оҳангсоз. навҳаи он вақт ман дар синфи 10 таҳсил мекардам. бӯстони байни Ховалингу ноҳияи Хуросон ки буд. унҷо ман навҳаи таҳминаро хондам. баъд устод Саидқул Билолов гуфтан хеле олӣ хондӣ, хеле моҳирона, баъд метавонӣ ки ту ба ансамбли дарё биёӣ, ҳатман мо туро ба кор мегирем. пас омадем баъди мактаб миёна ба ансамбли дарё. ду мисраашро ҳадди ақал метавонад бисароед? амин навҳаи таҳмина. бале. навозанда ба мо кӯмак мекунанд ё чӣ гуна? фикр мекунам ино он вақто набудам. ман бе мусиқӣ мехонам. бошад. таҳминаям таҳминаям аз дарду ғам дунимам дар ҳасрати суҳробиял бурҷи даҳон шуд синам. ман бори аввал бо Зебонисон Нурова ансамбли бо номи Тоҷикистон эҳё кардем. ин ҳунарманд яъне ки Зебо Нурова бо мо ҳамкорӣ мекарданд. ин ҳамчун ҳунарманде буд ки мактаби овози худашонро доштанд ва мо бо ин ҳунарманд солиёни зиёд ҳамкорӣ намудем. дар тамоми барномаҳои консертӣ дар Кохи Борбад, дар тамоми шаҳру ноҳияҳо баромад мекардем. ман бо Зебо Нурова дар кумитаи телевизион ва радио бори аввал як бадеҳаеро ҳамовозӣ карда будем. марав марав аз барам шоду ғазалхон, биде биде соғарам ай нури чашмон, маҳваши ҷодугарам маро маранҷон, маҳваши ҷодугарам маро маранҷон,
بیده بیده ساغرم ای نوری چشمان بیا بیا در برم ای ماهی تابان. همین بدیه ها رو ما با زیبا نور و سرایدگی بدیم. این سرود رو در سبک تلویزیونی سرایدگی نیستیم. با دوستی عزیزم زیبا جان، زیبا جانی برای هممون عزیز، چون که از دیده ها دور است، اگرچند که در دل های ما همیشه مهربانانه ما او را دوست می‌داریم. وقتی که ما در دانشکده صنعت دانشجو بودیم، از همون آوان همدیگر رو میشناختیم و خوشبختانه ما شاگردانی استاد زنده‌یاد حکیم محمود بودیم و از یک استاد که سبق می‌گرفتیم از حال همدیگر، از ترانه‌ای که ما با هم می‌خواندیم واقف بودیم. اولین ترانه‌ای که زیبا جان خواندن این از آهنگ‌های استاد حکیم محمود بودند. ترانه جانانه. جانانه را جاش کلاد باشد میرم جانانه ما جاش کلاد باشد میرم سوغات لبش نباد باشد میرم سوغات لبش نباد یکی این ترانه را خوانده مشهور کرده بودن، دیگری انمین فلک آوازداری شادروان فتاح آدینه را. انمین دو ترانه در صدای قوی و زیبا بنهایت خوش صدا داد و مقبول مردم شد تا اونی که در انسمبل دریا کار میکرد. بعدا مکتب رو ختم کردید، با کجا رفتید؟ به انستیتوت سند بانو میرزا ترسونزاده اونجا داخل شدم. 5 سال در اونجا خواندم. در کدام بخش؟ در بخش وکال. بخش وکال. بعد اونجا تحصیل کردیم با یک سرودی دیگر. در اونجا با اشتراک حکیم محمودوف آهنگسازی اونجا. در زمان دانشجویی بودین؟ بله، در اونجا اونا با من باز یک سرود دیگر تقدیم کردن. اون فلکی بود. از اونم شهرت، از همونجا باز کم کم شهرت پیدا کردیم. زمان دانشجویی الکی شما رو همچون آوازخوان آهسته شناختن. این چگونه سرودی فلکی بود؟ برای ما عجیب است. باینش هم زنده بخونم. برای ما و بینندگان فکر میکنم خیلی جالب خواهد بود. ای در دامنی دشت گلک یک تاره منو ای در شهری شما غریب بو بیچاره منو ای در شهری شما غریب بپرسیدن است ای در شهری شما غریب بپرسیدن است ای در گوشه تابوتی غریب ماتم نیست ای در گوشه تابوتی غریب ماتم نیست. احسن شادروان نگینه رؤوف پیش نظر آمد. البته که اونم استاد من بودم. از صدای شما بوی از ترانه های شادروان می آید. احسن. بعدا بالاخره با وعده استاد سند سیدقل بلالوف وفا کردید. بله. رفتید به انسمبل دریا. بله. نخستین فعالیت شما از انسمبل دریا شروع کردید. بله، بعد اینستیتوت نخستین جایی که من به کار دعوت کردن انسمبل دریا. اون وقت انسمبل دریا بود. نامی بود. هر کس به اونجا هم در اومدن نمیتونست. واقعا هم چهره های خیلی زیاد بودن. خیلی نوتکرار بودن. چهره های نوتکرار هم بودن. از کدام سال شروع کردید فعالیت در این انسمبل؟ سال 92 با فکرم. 92 من که تمام کردم. 5 سال خوندم 92 بود. بعد از 92 شروع کردم. همون سالهای ناآرامی در کشور. ناآرامی بود در کشور، بله. بعد از این سال ما شروع کردیم به انسمبل دریا به کار. طول چند سال اونجا کار کردیم. اونجا بیشتر با شما کی مثلا تمرین میکرد، شاید کار میکرد؟ استاد سیدقل بلالوف. استاد سیدقل بلالوف هم بودن. مبارک شاه جمعیف بودن، آهنگساز. اونها نیز کار میکردن در اونجا. بله. گلبک سعادت بودن. وقتی که در دسته هنری دریا دعوت شدند و با هم
همکاری داشتیم و یک جا کار کردیم. فکر میکنم که بهترین ترانه ها را پیشنهاد کردن. سر اول سختگیری استاد سیدقل بیلالوف بود، چون که بسیار از ما طلب میکردند که هر جا باشید ترانه های با مضمون بلند خوانده باشید و ترانه های اصیل مردمی را زنده دارید. در انسمبل دریا با من از همون بسیار محبتی بسیار هنر زیبا را که دوست می داشتم، من گاه برای هنرمندان یگان ترانه های مردمی را که من خودم بسیار گوش می کردم بعضا می آوردم تقدیم کردم و یکی از ترانه های پیشنهاد کرده زیبا جونم من آوردم و او در همیشه این یادآور می شود که همین ترانه من محرمه برای من تقدیم کرد. ترانه گل ریزی بهاره بود، عشق و خماره بود، بعداً ترانه دیگری که شما رو معروف کرد فکر میکنم گلریزی بهار نام داشت. بله. خیلی هم ترانه دلنشین. البته این هم خیلی شهرت پیدا کرد این سرود. اول این رو ما با صوره خلقی خواندم با موسیقی عنعنوی امین دریا، نوازش های زنده. در کجا مثلا باری اول این سرود رو باری اول بر انسمبل دریا بود با موسیقی خلقی. پسون با من اینو گرفتم با موسیقی عنعنوی و ثبت کردم. سرایده. باز از این ترانه بشنویم. البته. چون این ترانه های ماندگار در ایجاد شما است. سلامت باشید. مرحمت کنید. همین ترانه رو پیشنهاد کردم. این ترانه بسیار در مردم محبوب شد و مشهور شد. با همین ترانه زیبا جان بسیارتر دوست داشتن. این سرود مطربان دسته هنری دریا، شادروان اکای مبارکشاه امین و شادروان قربان علی دوستم، همین سرود تکمیل دادن. این سرودی بود که شاید خلقی بود، شاید از کدام یک هنرمندی جوانی ایجادکار بود. من نمیگم که همین سرود از من بود، این ایجاد من نیست. این ترانه بود که من با همین زیباگی همین سرود مفتون شدم و در دلم شیشت و از کسی شنیدم تیز از خود کردم و همین سرود پیشنهاد کردم. این سرود را به طوری اگر موسیقی گویم میلیزم آواز عجایب داشتند زبان رو و بسیار خوب استفاده برده هستند همینجا. با واسطه همین سرود او مشهوری خود را پیدا کرد. نگفته نماند که تمامی همون نازکه های هنری آواز را در همین سرود او نشان دادگی بود.
وقتی شما سرود میخونید ما نمیخوایم که این سرود به آخر برسد. خیلی فکر بکنم یا در نظر من کوتاه میتود یا که چقدر شیرین میخونم همون گلریزی رو بار دیگر من فکر کردم ولی تکرار میکردید. البته با یک بار دیگر تکرار میکنم. چند سال در انسامبل دریا کار کردید؟ از سالی 92-93 باشد یکم 10 سال کار کردم. 10 سال فعالیت داشتید در آنجا. یک ترانه شما رو دیدم اونجا در یک جایی با مرغسار صفی و شادروان بنفشه شاکیرова. یک ترانه خیلی دلنشین دیگر شما است که نام دارد یار بیا. بله. صد برگی تگی شرشر بینم نبود یار بیا یار بیا یار بیا یار بیا یار بیا یار بیا لباس‌های ملی تاجیکانه میبارد به صحنه گل شکفان میشود. البته گل هستیم و زنو. بله. پیشنهادی کی بود که ما از این 3 نفر؟ اینم پیشنهاد استاد سیدکل بیگار بودم. صدایتان رو مناسب دانستند؟ بله اونا که جدا میکردن کی باید اول بخوند کی مابین بخوند کی در آخر بخوند. بعد با همون کمی ما برامدیم به صحنه. این ترانه رو در چند جا سر دیدین که نه اینو در انسامبل بود. بعد در کنسرت همون اشتراک میکردیم. انسامبل دولتی بودن. در همبستگی یگانه ترانه شماست یا اینکه باز دیگر ترانه‌های موجود است؟ وقتی که دیگر سرندای انسامبل درو میخوندم مثل خور میشدیم و پشت اون میسراییدیم. اکنون سگانی که ما بودیم تنها یک سرود است که 3 نفر سراییدیم. بله. 2 نفره نیست ترانه های شما رو ندیدم جایی. نه 2 نفره ترانه نداره. بدیهه نداریم. فعالیت در انسامبل آوازداری دریا و همکاری با استادان اصیلی صنعت هم کسبیت و هم شخصیت زیبای نو را رشد بخشید. او به خوبی دانست که در صنعت آوازخوانی تنها از صدای خوش داشتن کس را به زینه‌های موفقیت نمی‌رساند، چون که هنر و مهارت پیوسته تکمیل می‌خواهد. همین عامل‌ها باعث شد که زیبای در آن وقت‌ها جوان خود را پیوسته به اقیانوس بیکنار هنر غرق نمود. پیوسته در جستجو بود، سرود و ترانه‌ها و آهنگ‌های نو به نو می‌جست و می‌آفرید و به آهستگی هواداران صنعت هنرش را افزون می‌کرد. دلی بسیار صاف دارن، هنری بلند دارن. اگر من طبعم خیره میشد حتما من همون دفتر شعرهای زیباجون ورق میگرداندم، چون که در اونجا بسیار یک لحظه های زیبای زندگی در اونجا با همین قلم زیباجون ثبت شده بود. من هرگاه همونا رو میخوندم بولیده میشدم، یعنی که برای من بسیار فرح میورد. یک تبسم شیرین میکردیم به همون خاطری دفتراشون. یک ترانه بازم دلنشین دیگر شما انتظارم بیا نام دارد. شما همه ترانه‌های ما را کافته برآوردی، مجبور شدم که باید همه اینا رو من زنده سرایم. نادرست می شود که ما از این ترانه یاد نکنیم. این نیز یکی از ترانه‌های دلنشین و جالب شدم که شما یاد میکنید مرا. انتظارم بیا دلفگارم بیا، انتظارم بیا دلفگارم بیا،
چشم چارم برا دلفگارم بیا چشم چارم برا دلفگارم بیا. حالا نیز بعضی از هنرمندانی که یک مهارت خوب دارن وابسته به همان امکانات تکنیکی سرود زنده می‌سرایند، ولی در گذشته زنده سرای بیشتر بود. من چون از ترانه‌های شما دیدم در بیشتر صحنه‌ها با آواز زنده می‌سراید. یکی از ترانه‌های دیگر شما که اونجا خیلی معلوم است که شما با آواز زنده سرایید، سرنام دارد تو میدانی. بله. ای بادی صبا بگذر آنجا که تو میدانی احوال دلم برگو آن را که تو میدانی احوال دلم برگو آن را که تو میدانی آن را که تو میدانی. باعث خوشنودی است که زنده سرایی در ایجادات شما بیشتر به نظر میرسد. مدت همون 10 سالی که در انسامبل دریا بودید، فکر میکنم بیشتر یا طلبات چنین بود یا خود شما خواهش داشتید که بیشتر ترانه‌ها را در صحنه‌های هنری با آواز زنده بسرایید؟ بسیارتر دوست می داشتم که زنده سرایم. از فناگرام دستکشی میکردم، اما میشد بعضا وقتایی که با فناگرام بود، اما بسیارترش زنده بود. اما استاد میگفتن که بیشتر اگر زنده سرایی همونقدر برای امکانیت زیاد هست که در آینده و چی به تو در کار میشه. خطا نمیکنی اگر همین زنده سرایی رو پیشه کنی. بعد ما به همین طریق رفتیم. تا حال ما خرسند هستیم که زنده سرام بسیارتر. در پرده اسرارش هرگاه که شوم محرم سربسته بگو از ما آن را که تو میدانی. ترانه‌های خوب و شنیدنی این آوازخوان کم نیستند. آفریده‌های زیبا فراگیر یک موضوع نبوده، از عالمی معنی غزل‌های گوناگون مضمون پرمحتوا را گلچین نموده آن را در ایجادیات خود جای داده است. اگر یکی از سرودهای سرایده این سراینده از آدم و آدمیت نقل کند، دیگری محبت ابد زنده را برای هواداران گوشرس می‌سازد. زیبا اصلا برای یک قشر جامعه سرود نسراییده است. آنها بیشتر با آفریده‌های این بانی هنر گوش و هوش می‌دهند که طبع نفیسی درک معنی دارند و به سخن والا ارج می‌گذارند. میان مخلصان زیبای نور هم برنادیلانند و هم جوانان. بسیار خوشبختم که با همین دوستی عزیز زیبا جونورова من همکار بودم، یک جا کار کردیم. هر جا ما را میبینن حتما از همین زیبا میپرسند که همین زیبا نورова در کجا باشد. با ما هم خیلی میگیم، مثلا ما میدونیم که مردم از ما بسیارتر میدونند، چون که پای هر یک هنرمند که مردم دوست میدارد او خودش جستجو میکند. کوری چشمی فلک امشب قمر اینجاست، امشب قمر اینجاست، امشب قمر اینجاست، آره قمر امشب با خدا تا سحر اینجاست، تا سحر اینجاست، تا سحر اینجاست، آره قمر امشب با خدا تا سحر اینجاست، تا سحر اینجاست، تا سحر اینجاست. خورد بدیم که همین ترانه در رادیو صدا میداد، ولی با همین سرودم عمری دوباره بخشید زیبا نورова، چون که بسیار با یک طرز زمانوی با یک ترانه را پیشنهاد کرد. بازم همون صدای زیباشون، بازم همون صدای قوی تاجیکانشون
ба ӯ кӯмак кард ки ҳамин суруд машҳур шавад. таронаи мардона аст, вале ҳамчунон дар дили ҳамин мардум шишт ки ҳамун солҳо ягон овозхони зане набуд, ягон ҳофизае набуд, сарояндае набуд ки аз байни занҳо ҳамин таронаро нахонда бошад. ҳамаи мо ҳамин рости ки ҳамин таронаро мехонем. баъзан шумо ҳунармандоро бубахшед, махсусан овозхонҳои занро, масалан бонуҳоро баъзан шумо бубахшед ки мо ҳам як хел таронаҳое ҳаст ки мо худамон нағз медонем ки хоси мардон аст, масалан пурра масалан ҳамун хоси занҳо нест, вале мо аз дӯстдории зиёд ки ҳамун таронаро наметонем. медонед як сирри дигар аст. агар ҳамун тарона ба як шеър, ба як сухан машҳур шуда бошад, шумо ҳамун таронаро бо дигар шеър тасаввур карда наметавонед. ҳатман ки ҳамун шеър мехоҳад, дили ҳамун одам мехоҳад ки ҳамун суруда бо ҳамун шеър хонад. барои ҳамин гоҳ-гоҳ аз тарафи бонуҳо, ҳунармандои зан гоҳ-гоҳи ҳамин хатогиҳо моҳира хатогӣ ҳисоб мекунанд. масалан дар эҷодиёти ман ҳам ҳаст, вале ман аз дӯстдории зиёд ҳамин чиза мехонам. шоираҳомон ҳам доранд ҳамин хел таронаҳое ки бояд ки аз ҷониби мардҳо гуфта шавад. дар адабиёти мо ҳаст. умуман Зебо Нурова ҳар як тарона ё суруде ки мехондам, бисёр аввал таҳлил мекардам ва дар рӯи саҳна оро ин ҳар як ғазал ё сурудро бисёр як бо одобона ва бо як самимона иҷро мекарданд ва сурудҳои рақсияшон бошад як меҳру муҳаббати бисёр зиёд дошт. чӣ дар чорабиниҳои гуногун маҳфилҳо ин бонуи ҳунар бо як завқи баланд иҷроиш мекарданд ва ин аст ки маҳбуби мардуми тоҷик гаштанд. شبنمی تر بر رویت فصلی گل بهاری دیده و دل به سویت کی گلت میاری بیا مرم باغی بالا سنگ و دلی ستمکار در دلت کم عشق کجا باش از دل خبردار بیا مرم باغی بالا سنگ و دلی ستمکار در دلت کم عشق کجا باش از دل خبردار شبنمی تر بر رویت فصلی گل بهاری دیده و دل به سویت کی گلت کن بیاری. پس از چند سالی فعالیت ایجادی، زیبای نور از صحنه برایش دوست داشتنی دور گشته به هنرش فاصله و توقف گذاشت. هجرت سرایانده به خارج مخلصانش را پزمان کرد، ولی سرود و ترانه‌های سرایده‌اش تا به هنوز فضای معنی را در عالم صنعت اصیل پررنگ می‌سازد. مخلصان ترانه‌های زمانه با شوق و شور سرایده‌اش را گوش کرده یاد از آن آوازخوان می‌کنند، ولی دوری از مخلصان و از وطن دوستداران صنعت و هنر زیبا را به انتهای کسبیت او باور نمی‌کنید. آنها باور داشتند که زمان این بانی هنر دیگر باره از خود درک می‌دهد، چون که استعداد و هنر اصیل را و ارثی را ترک کردن، چیکی در زندان قفس سینه افکندن به آسانی کس دست نخواهد یافت. هنرمنده که محبوبیت داشت همگان میشناسند. آوازخوانی که برای او زنده سرای مشکل نیست. هنرمنده که واقعا با صدای مرغوله‌دار خود میتوانست که یکی از طرح‌های درخشان باشد، ولی هجرت کرد. زندگی یا چیزی دیگر؟ نه، البته زندگی مجبور نکرده است. ما راستی با یک تکلیف یار و دوستان اونجا رفتیم و پس اون بعد برای فرزندا که تحصیل کردن دیگر دولت ها رو. پس این زندگی است. زندگی شما رو مجبور کرد. مجبور نه، مجبورم نمیشد. این با خواهشی مجبوری سخت نرفته. همچون تکلیف مهمانی بود اونجا، بعد استودیم. مهمانی خیلی خوب. تکلیف کند میرشم. این مهمانی چند سال در آنجا بود؟ خیلی فرزندا گفتن بیا کمی استیم دارم اینجا. پس اون ایستادیم، اما مهر وطن و یاد وطن هر لحظه میکشد. باینا اومدیم گشته گشته بر وطن باز آمدید. باز آمدید، خوش آمدید. و در کدام از کشور دنیا بودید؟ در هلند. در اروپا بودید؟ اروپا، در هلند. اونجا با چیکار مشغول بود؟ اونجا به همین جشن و کنسرت ها. در جشن و کنسرت های مردمان تاجیک آنجا زندگی میکنن و شما رو دعوت میکنن؟ البته تاجیک‌ها هم هستن، فارسی زبان هم هستن. در اونجا ما جشن معرکه و کنسرت ها رو برپا میکنیم.
نوروز به مثل نوروز. یعنی اونجا نیز فعالیت هنری داشتید؟ بله. وقتی جستجوی زیبونیسای نور کردم در اینستاگرام خوشبختانه شما رو پیدا کردم ولی اونجا تماما عکس شما نیست، اونجا پخت و پس های زیاد است، طعم های گوناگون، خورش های بلذت رو پیشنهاد کردید. من فکر کردم اونجا یک طرب خانه شاید با خوراک های ملی تاجیکانه پیشنهاد کرده، به همین کار مشغول هستید؟ نه، البته که اون چیزی که شما دیدید این برای خانه، برای فرزنده، برای عائله پخت و پز میکنم اون چیزا رو. من البته که فراموش نکردیم این نان تاجیکی و آش تاجیکی و منتو، قروتا و دیگر رو. اگرچه در اروپا بودید اما از عنعنه ها، از سنت ملی نیاگون فراموش نکردید. این خیلی خوب است، هنر دارید، پس می شود که هم هنرمندی کنید و هم در این بخش نیز باز فعالیت کنید. در خانه البته که میتونه که بیرون از خانه نه. کار من صنعت است، من غیر از صنعت دیگه یگون کار رو خوش ندارم. در خانه باشد هر چیزی که دیگه پخت و پز میکنم، از شیرینی سر کرده تا خوراکای بالا. شاید با مهمانی رفتید، این هنر شما رو دیدن گفتن مهمانی خوب هستی در اینجا با ما البته یک بار البته خودشون زنگ میزنن که بیایید. خوراکای تاجیکی رو خیلی خوش دارن آخه اینجا. گریزان است همه دنیا، به دیداری تو می آیم. ندارم سیم و زرم و به بازاری تو می آیم. ندارم سیم و زرم و به بازاری تو می آیم. همه شوقم، همه ذوقم، همه رازم، همه نازم. همه شوقم، همه ذوقم، همه رازم، همه نازم. اگر دنیا کند خارم، همان یاری تو می آیم. اگر دنیا کند خارم، همان یاری تو می آیم. بسیار افسوس میخورم که امروز در بین تمام آن دستگل بانوهای زیبایی که امروز در پیشرفت رشد و نموی صنعت تاجیک خدمت میکنند، همیشه برای مردم ترانه‌ها پیشنهاد میکنند، امروز ما از صدای زیبا جان بهره نمیبریم. یعنی که امروز با ما در صحنه تاجیک نیست. گریزان از همه دنیا به دیدار تو می آیم. ندارم سیم و زر اما به بازار تو می آیم. همه شوقم، همه ذوقم، همه سازم، همه نازم. اگر دنیا دیگر گردد، همان یاری تو می آیم. نه قدر مصرعای جالب است. خیلی شما اینو از یاد دانستید. بله، این سرودی دوست داشته ما بود آخر چگونه ندانیم؟ آهنگ اساساً از آهنگ خودم است. آهنگ نیست. بله، این در وقتی راه با مثل چین هم الهام میگیم چی. شعر اساساً از استاد عجمی است. این شعر رو با من آنهایم تحفه کردن، تقدیم کردن. تن زیبا خان این با آوازی تو میخوام همین سرود شود و سرای من. این در حیات شما تحفه های خیلی هم جالبه بوده از برای شما هدیه بکنم. خیلی آهنگ و سرودای تحفگی دارم. زنده باشم. بهترین تحفه هایی هست که شما رو خیلی بخوانم. خیلی اینا رو من میسرودم باز به یاد من میبرم. بچون باور داشتن که شما مثلا از عهده اون باور داشتن که این آهنگ میدین و بعد شعر به من میدهن که اینو من سرایم. وقتی که باوری نباشد به هر کسم فکر میکنم تقدیم نمیکند این شعر. مصرعایش در یادتون هست که آن بسرایید؟ بله. گریزان از همه دنیا، به دیداری تو می آیم. ندارم سیم و زر اما به بازاری تو می آیم. چی اسراره نمیدانم، چی تکرارست نمیدانم. همه یابم رها از خود، گرفتاری تو می آیم. همه یابم رها از خود، گرفتاری تو می آیم. در این قحطی رویدن، در این قحطی پیش گفتم. اگر دنیا
کند خارم گلی خاری تو میایم اگر دنیا کند خارم گلی خاری تو میایم دور زون است همه دنیا به دیداری تو میایم ندارم سیم و زرم و به بازاری تو میایم. وقتی سرودخوانی شما رو گوش میکنم صدای از نگینه رؤوف به یاد میآید، ناله های این هنرمند پیش نظر میآید، به گوش میرسد. واقعا با شما خیلی همکاری زیست داشتم. بله ما استاد بودم برای من کسا استاد بودم من زنده که میخوندم آوازی مهین اون بسیار وقتی که اونو من خورد بودم اونو دست صحنه تلویزیون بسیار برآمد میکردم قد آرزو میکردم که مثل همینا شوم نصیب بود است اومدیم در دریا یک جایگی کار کردیم. سرود این نفر رو برایم در محفل سرایید کدام ترانه‌اش مثلا شاید برای شما پسندیده باشد؟ پروا مکنه جان و دلم گردی سرت گردم قربانی سرت گردم هر جا کی روی تیزای که من هم سفرت گردم قربانی سرت گردم هر جا کی روی بازار که من هم سفرت گردم قربانی سرت گردم پروا مکنه جان دلم گردی سرت گردم قربانی سرت گردم هر جا کی روی بازار که من هم سفرت گردم قربانی سرت گردم. اصلا که استاد شادروان اپای نگینه صاحب مکتب بودن دوی میگویم و فکر میکنم که تمام همه هنرمندای مردمی که در رویه اپای نگینه میخونند همون مکتب اپای نگینه است. از همون مکتب که بهره بردگی هستند حتما هر چی که میخوان خوندن سرود دیگر است صدا دیگر است نه که مکتب اپای نگینه است. زیبا جون هم از اون جمله زیبا مکتب پیروان و شاگردان اپای نگینه است. این چیز بی مبالغه است. من تمام هنرمندایی که در این ساحه نیستم اما کسی که مثلا کدوم هنرمندی که در رویه اپای نگینه میخوند خواه نخواه مکتب اپای نگینه تاثیر مکتب اپای نگینه است. از اون جمله زیبا جونم. سلطان مبارک باد با سلطانی نوروزی سلطان مبارک باد با سلطانی نوروزی دل به شادی میارد تو سلطانی نوروزی دل به شادی میارد تو سلطانی نوروزی. باید فراموش نکنیم که رستم نور برادر شما است. بله. و باز در برابر رستم دولت نیست هنرمند است. شاید رستم را بیشتر شناسم ولی دولت رو نه. دولت که موسیقی نواز به مثل همین قیام جان پشت صحنه پشت میست صحنه است. اون روی صحنه هست. برای همین. بله خب اکنون در مورد فعالیت هنری اونها که کی آغاز کردن پس از شما به نظر؟ بله پس از من اینو رو من خودم آوردم با این با راهنمایی شما صنعت. آمدن. بله انسامبل دریاکون آمدن؟ نه اونام اینستیتوت صنعت بنو میرزا ترسوندم در فاکولته اکتیوری و فکرم تحصیل کردن و پس آن آیسته آیسته بعد مثل آوازخوانی هجوینگار برای صحنه پیدا شد. ماهرانه میرقصن میسراین. عالی دولت نیست بعداً آمده. بعداً آمدن و بعد پس آن موسیقی نوازی برادرش شد. آنها یک جا وقتی دعوت شوند یک جا میروند. بله. اول شما همراه بودید و حالا که شما نیستید بله. آنها یک جا با مرور زمان هر چی جای خودش میگیره. در عائله چند نفر 3 هست؟ نفر. دولت هست بعد رستم هست. این انسامبل هنری رو مثلا رواج دادید؟ شاید فرزند شما شاید فرزند رستم. نه فرزند رستم هست البته که فرزند رستم هستن بر روی صحنه فرزندای من نه. چرا مشترکاً با رستم سرود نسرایید؟ بعدا ما خواستیم همچون دویت میگوید. بله آخه اون به مثل هجوینگار یک مایده شوخ و چی میخونه اما کمتر آرام و مهین و اون چیزا من برابرش نمیتونم با اون دویدن او جهیدن او. شما یک کوشش میکرده شاید نشد. مالش بعد از این پروبیر میسنجیدن. باز در مورد فرزندان شما میخواستم بفهمم شماره اینها چقدر است؟ 3 نفرم.
3 нафар духтар дорам. онҳо низ бо шумо дар аврупоанд. бале онон бо манам. роҳи санъатро ки интихоб накарданд? нахостам. ҳар кас барои худ. ҳамсафари шумо низ дар аврупо аст. бале. ба санъат алоқамандӣ надорад? санъат дур аст. соҳибкор аст? соҳибкор аст. хуб, зиддият надоранд нисбат ба ҳунари шумо ки онро низ боз мехоҳед аз нав ривоҷ диҳед? не надорам. зиддият ба ман надорам. ин санъати ман. шумо дар тӯли фаъолияти ҳунарии худ барномаи консертии худро пешниҳод кардед? дар тӯли фаъолият албатта дар кохи борбад доштам консерт. барномаи консерт доштед? кадом сол будин? солҳои 2000-2002 будак. дар кохи ҷоми доштам консертҳо. чанд барномаи консертӣ буд дар маҷмӯъ аз худи шумо? 3-4 барномаи консерти калон доштам албатта. ва сом сабти телевизионӣ дорам бисёртар. клиптарнаҳои шумо қариб ки нест? не. фақат бо ансамбли дарё вақтоме ки дар ансамбли дарё ки кор мекардам, фаъолият мекардам, бо ҳамоно бисёр ҳаст. ҳоло ки имконият бештар аст, фикр мекунам ки зиёд аст. акнун клиптарна барои мухлисонатон мешавад? албатта накун бас рӯзои наздик мебинам клипи нав кардаму сурудҳои худро. як акси шуморо дидем дар як ҷоги бо ҳунарпешаи халқии тоҷикистон Давлатманд Холов. онҷо шумо дар аврупо ҳастед? як ҷо ҳунарнамоӣ кардед? унҷо дар сафорати тоҷикистон дар Брюссел. онҷо моро даъват кардан. наврӯзӣ буд 1 сол пеш. баъд Давлатманд Холов устодро даъват кардан ҳамчун меҳмон. оно омадану бо тори худ мехостанд ки сарои мо ки дар онҷо будем. баъд гуфтан зебухон шумо аллакай дар ин ҷо? гуфтем бале. гуфт ки рости тавлакчӣ ман наёвардам, метавонӣ тавлака гиризанд? баъд ман бе ягон шубҳа хестам, мо байни одамо бисёр одамо ки буданд, гуфтам гап нест. гирифтам тавлаку навохтам ҷур рез гирифтаму оно хондан гирифтан. ӯ пас мега пас мегирам, боло мегирам боло мегирам. ишора мекунед? бале, бо ҳамин ишора фаҳмидем ки чӣ бояд кард. ба ҳамин ҷамъбаст кардем маъракаро. ӯ дуторро бо рубоби худта навохтам, ман тавлакчи оно шудам. то чанд вақт онҷо зано будан, ҳар вақте ки мегуфтан апай зебона мегуфтан ва мегуфтан ки тавлакчи Давлатманд Холов. хелеам хуб гузаштам рӯзо. фикр мекунам овозхон вақте ки маҳорати навозандагиро дорад, хеле барои ӯ боз ҳам манфиати бештар меорад. умуман санъатшиносон низ мегӯянд ки бояд овозхон ҳадди ақал як асбоби мусиқиро навохта тавонад. бале, ин хуб аст. ман ки ҳамонро каму беш ки метавонистам дар хурдиам доира мезадаму менавохтам. баъд ҳамон чӣ буд? ин ягон ҷои шармам набуд барои ман ки баръакс ифтихор аст. бале, гуфтам хоб мегирам. ҳамон гуфт зебу тавлака бигир. хестам аҷо тавлака гирифтам. ранге ки оно ман ансамбли фалак да бисёр кор мекардам, ҳамон ритмои ҳамоно медонистам. дигар асбобҳои мусиқиро низ метавонед навохта? не, пеш дутор буд менавохтам. дар менавохтам. ҳоло не, пеш менавохтам. ҳоло агар дуторро дар дастатон не, фикр мекунам ҳозир наметавонам. пиано метавонистам. дар институт буд ин ҳама ино. пас ки институт тамом шуд, дигар ман инҳоро сари даст ки нагирифтам, амто аз ёд рафт. бармегардонед ба ҳамон мавзӯе ки шумо ба ҳолланд рафтед, дар он ҷо муддати зиёд зиндагӣ кардед. пас аз гузашти чанд сол омадед ба ватан. чӣ гуна эҳсосот? беватан зиндагӣ кардан хеле мушкил аст албатта. ман дар он ҷо ки будам, аммо ёду фикру хаёли ман дар ватан буд. ҳар лаҳза, ҳар соат бӯи ватан, хоки ватан. бо ёру дӯстоха ёд мекунӣ ҳама иноро. кӯшиш кардам ки гуфтам бояд ки равам, агар наравам мемирам. бӯи ватана нагираму мемирам, ҳаво намерасад. чаро то ин муддат имконияти омадан набуд ё ягон монеъ дигар буд ки буд? бо фарзандо ки хурд будан, бо оно машғул будаму дарсу кору бо ҳамин муддат як муддат ман банд будам. ва ҳоло ки боз раводид аз Ҳолланд барои Тоҷикистон мушкил нест? мушкил нест, ҳеҷ мушкиле надорад. бидуни раводид меоед? бале, бидуни раводид мо метавонем ки рафто кунем. боз ҳам бо осонтар шуд барои мо. албатта ки дар ояндам бо хубтар мешавад. тасаввур мекунам ки шумо муддати зиёд аз 10 сол берун аз ватан будед ва ҳангоме ки ба замини Тоҷикистон фуруд омадед, чӣ гуна эҳсосот шуморо фаро гирифт? вақте ки амин ҳоло наомада амин ҳавопаймо ба забони тоҷикӣ хумон онро дидам бо байрақу бо ҳамон парчами худ, дидам аллакай як дилзании ман 2-3 бор дил зад. гуфтам ки ман ба ватан мерам, ман ба ватан мерам. вақте ки дар ин ҷо фуромадам, ҳозир ман бигам мумкин шумо бовар кунед, бовар накунед. ин ҳиссиёте ки ман доштам ҳеҷ ба забонам гӯям
مشکل است مشکل است. چگونه فرقیت میبینید؟ دوشنبه حالا خیلی پیشرفت شده است. باور کن این کوچه به این کوچه میگردم، نمیشناسم اینجا کجا. 3-4 مرتبه زیاد میپرسم که در کجا این خانه، این محله در کجا، گفتم میپرسم خیلی زیبا شده است. نمیشناسی. در این 10-11 سال خیلی تغییرات هست. خیلی با من اونجا میپرسن که تو از کجایی؟ میگم از تاجیکستان. بعد ها تاجیکستان که میگن، بعد من میدارم میگم اینجا تاجیکستان یکم میبراید کوههای ما، آبای ورزاب و این مثلا سامانی، این همه اینا به من ها میگه اینجا رو ما میدونیم، بلد هستیم این چیزا. البته که خیلی تاجیکستانی ما پیشرفت، معروفی هم شد. تاجیکستانی ما بهترین است. هر چند که تعریف هم کنیم کم است. واقعا میارزد. ولی من در همه جا، در همه کنج و کناری در همیشه با وطن بودم، همیشه با وطن مسرور. شما همیشه با وطن بودید، در یاد وطن و در دلتون بودم. فکرم حاضر با من جوانتر شدم در اینجا. همین هر وقتی که میبینم فکر میکنم که با هوای اینجا رو میگیرم، یک آدم مثلا بیمار میشون و تز به سری دارو میدوند. فکر میکنم از همین جامعه بیام همه هوای خوب اینا مثل یک دارو. درمان شما وطن است یعنی؟ درمان من البته که وطن شد، میایم میروم، پسان که اونجا فرامدم الکه زیق میشم، میگم چرا اومدم با خماری میگیرد. با چیکار حالا این شب و روز مشغول هستید در سمت ایجاد کردن ترانه ها؟ بله در سمت ایجادی هستم. الکه با سرودای نوتر تازه با موسیقی نوازا کار میکنم. اکنون میخواهم که باز قدمی که داشتم در روی صحنه پیش، باز یک قدم دیگرم به پیش مونم و باز برای صحنه تاجیک برایم. همیشه به پیش روم. الکی اومدیم اینجا سر میکنیم با موسیقی نوازا و با کمپوزیتورها، هر چیزی که خوش بیاید البته که نمی‌سرایم. چه ترانه نو است که حالا ایجاد کردید؟ همین سرود نوروزی است. این سرودم در یک مدت کوتاه آهنگسازی کردیم و این آهنگ رو پس اون شعر پیدا کردیم و شعرم یک جایه کردیم و گفتم نوروز میشد. این نوروزی که این سرود ما باید برم در تاجیکستان ثبت کنم و به نوروز تاجیکستان تقدیم بکنم. میتونیم بشنویم از این سرود باز؟ خب. دوستان مبارک با ستانی نوروزی، دوستان مبارک با ستانی نوروزی، دل به شادی میارد گلستانی نوروزی، دل به شادی میارد گلستانی نوروزی، لاله های صحرایی، غنچه های تنهایی، لاله های صحرایی، غنچه های تنهایی، هر کدامشان خوانند داستان نوروزی، هر کدامشان خوانند داستان نوروزی، لاله های صحرایی، غنچه های تنهایی، لاله های صحرایی، غنچه های تنهایی، هر کدامشان خوانند داستان نوروزی، هر کدامشان خوانند داستان نوروزی. در اروپا زندگی میکنن، افتخار میکنم که یک دختر تاجیک در آنجا مثلا راه روش خود یافته است، یعنی زندگی خود یافته است. من میدونم که همیشه مثلا یادی وطن، پزمانی وطن، مادر همیشه در دل زیباجان هست. من برای زیباجان عزیز برار میخواهم همیشه صحتمند باشن، اول تنصیحت خانه آباد باشن، عمری دراز داشته باشن، باز هم مخلصاشون رو فراموش نکنن، ترانه‌های بهترین از دورم که باشد برای حتی ما هنرمندا هم مخلصشون هستیم. یکی از مخلصای زیباجان من هستم. برای همین میخوام که همیشه ترانه‌های زیباشون دریغ ندارن، در شبکه‌های اجتماعی ترانه‌هاشون پرت کنن تا که ما بازم از هنر زیبای زیباجان لذت ببریم. برای خواهر بزرگ چیزی دارم که هر وقت در سر ما باشه.
او خدمت برای خلق کنه، برای وطنش کنه. خیلی میگن تاجیکستان با پیش، من هر وقت میگم که اپای زیبونیستو زیبی تاجیکستانی با پیش. اولا صحت سلامتی، برای کار و خوشی های زندگی رو تمنا میکنم. بگذار که این بانوی هنر همیشه آوازش در بین خلق تاجیک و بیرون از آن طنین انداز باشد، همیشه خون آباد باشم، سربلند باشم. چی تمنا دارد با بینندگان تلویزیون دوشنبه؟ بیش از همه تشکر میگویم که شما به اینجا ما رو تکلیف کرده. میخوام همیشه تلویزیونی دوشنبه باز هم زیادتر دعوت کنم، حافظایی که زنده میسراین، با آواز زنده باشن. البته بگذار که همیشه روشنی هر یک خاندان تاجیک باشه. شبنم و بهارانش، قطره های بارانش، شبنم و بهارانش، قطره های بارانش، تازه میکند جان را عاشقانه نوروزی، تازه میکند جان را عاشقانه نوروزی. دو ستان مبارک باد با ستانی نوروزی. زیبای نور از محبت و با محبت و صمیمیت و آوازی خاص خود سرود و ترانه می‌سراید. همین بود که هواداران صنعت و هنرش با آسانی از صدای او دل کنده نتوانستند. اکنون پس از مهلت تنفس ایجادی زیبا می‌خواهد دیگر باره به عالم صنعت برگردد و به صنعت و هنرش رواج بخشد. حالا او تصمیم ایجادی ترانه‌های نو را دارد. بر آن باور است که در مدت دوری او از عالم صنعت و هنر مخلصانش همان بودند که همانند، همانهایی که از عالم معنی دوری نایاب می‌جستند و خواهند جست. زیبای نور در اراده خود استواری نشان دادن است و سرودهای را از می‌سراییدن دارد که زیباتر از قلب باشند، از قلب باشند. شادی میارد دوستانی نوروزی. فکر کردم که من الکی در همه جا هستم دیگه، مثل پیشینه که پیش ما از صحبت گفتید که من چگونه صحبت میکنم. همه برطرف خیلی خوب صحبت کرده. نمیدونم این خوب بود نبود. بعد تماشاگران بینندگان ممکن بهات دیدن که من خوب گفتم نگفتم دیگه. برای شما با سوال‌ها پاسخ گفتن مشکل نبود؟ نه، سوال‌های مشکلی نیست پیشان نکردید؟ نه هیچ مشکلی ندیدم. مشکل نبود. میخوام که مشکل تر با سوال ما اصلا خواستیم که شما خود رو آزادتر حس کنید، زنده باشید. آزادم بودم. من همین خاراکتری آرامی دارم با من تا 6 تا گپ میزنم و فکر میکنم که چقدر من ناآرام بودم. نه هر دو همین همان. بار دیگر خوش اومدید. از تشریف شما ما خوشحال گشتیم و این صحبت اولین و آخرین ما نمیشود. نه من وعده میتیم که باز هم میبیم و همیشه باز هم همیشه برآمد میکنم. زنده باشید. تشکر برای دعوت. همیشه چون زیبا باشید، زیبا بمانید، چون زیباتر شدید. شدم. تاجیکستان کرد.